جي آغاز ۾ اوهان کي ٻڌائينداسين شهيد مير مرتضيٰ ڀٽو جي نياڻي فاطمه ڀٽو شادي جي ٻنڌڻ ۾ ٻڌجي وئي آهي. فاطمه ڀٽو جي نڪاح جي تقريب 7 ڪلفٽن ڪراچي واري رهائشگاهه تي ٿي آهي. فاطمه ڀٽو گراهم جبران سان نڪاح ڪري ڇڏيو آهي، جونيئر ذوالفقار ڀٽو پاران تصديق ڪئي وئي آهي. اوهان کي ٻڌايون پيا شهيد مير مرتضيٰ ڀٽو جي نياڻي فاطمه ڀٽو شادي جي ٻنڌڻ ۾ ٻڌجي وئي. فاطمه ڀٽو جي نڪاح جي تقريب 7 ڪلفٽن ڪراچي واري رهائشگاهه تي ٿي آهي. فاطمه ڀٽو گراهم جبران سان نڪاح ڪري ڇڏيو آهي، جونيئر ذوالفقار ڀٽو پاران تصديق ڪئي وئي آهي. شهيد مير مرتضيٰ ڀٽو جي نياڻي فاطمه ڀٽو شادي جي ٻنڌڻ ۾ ٻڌجي وئي. فاطمه ڀٽو جي نڪاح جي تقريب ڪلفٽن ڪراچي واري رهائشگاهه تي ٿي آهي. فاطمه ڀٽو گراهم جبران سان نڪاح ڪري ڇڏيو آهي، جونيئر ذوالفقار ڀٽو پاران تصديق ڪئي وئي آهي. شهيد مير مرتضيٰ ڀٽو جي نياڻي فاطمه ڀٽو شادي جي ٻنڌڻ ۾ ٻڌجي وئي آهي. فاطمه ڀٽو جي نڪاح جي تقريب 7 ڪلفٽن ڪراچي واري رهائشگاهه تي ٿي آهي. جونيئر ذوالفقار پاران تصديق ڪئي وئي آهي ته فاطمه ڀٽو گرام جبران سان نڪاح ڪري ڇڏيو آهي.